ايندي، پنهنجي ايمان کي بچائڻ ايترو مشڪل هوندو جيئن هٿن تي ٽانڊا کڻڻ. هٿن تي ٽانڊا کڻندو ته هٿ سڙندا، اڇلائي ته ايمان وڃي. هي اهو دور اچي ويو آهي جو ماڻهو دنياداريء کي اوليت ڏيندا، دوستيء کي اوليت ڏيندا پر پنهنجي ايمان کي اوليت نه ڏيندا. جيڪڏهن ايمان درست آ ته ان جي هر شيء درست آ. ايمان درست آ ان جو اٿڻ ويهڻ درست آ. ايمان درست آ ان جو روزي ڪمائڻ به درست آ. ڏاڍا ٿا چئو نه. ايمان درست آ. ته زندگي دنيا ۾ گذارڻ به درست آ. اسان سنين جو عقيدو آ. هاڻي ڏسان هنن لفظن تي جنهن جو عقيدو آهي اهو سبحان الله چوي ٻيو نه چوي. هي لفظ ٻڌي ڪري اسان جو عقيدو آ ته قيامت جي ڏهاڙي جيڪي اسان جي بخشش ٿيندي اها به عقيدي جي مطابق ٿيندي. ڇو جو عقيدو درست آ ته ان جي نماز به درست، عقيدو درست آ ته ان جو قرآن پڙهڻ به درست، جيڪڏهن عقيدو درست آ ته ان جي دين جي خدمت به درست، جيڪڏهن عقيدو درست ناهي ته پاڻ به درست ناهي. عقيدو درست آ ته پاڻ به درست آ. جيڪڏهن مصطفيٰ جا پروانا عقيدو درست آ، ان جو دنيا تي رهڻ به درست آ، ان جو عقيدو به درست هجي ته پيارا دوستو دنيا جي اندر هر عبادت هر نيڪي ان جي درست آهي پر جڏهن قبر جي اندر پهچندو مصطفيٰ جي دامن به ان کي نصيب ٿيندي جنهن جو ايمان ۽ عقيدو درست هوندو. ڇو جو عقيدو درست نه هوندو ته محبوب پنهنجو نه ڪندا. الله وارن جي دامن ۾ ڇو ايندا آهيون؟ ته اسان جو ايمان درست ٿئي، اسان جو عقيدو درست ٿئي. ڪاملن جي دامن کي ان جي ڪري وٺندا آهيون ته ان دامن مان رٺل رب راضي ٿيندو، ان دامن مان نماز جو سبق ملندو، ان دامن مان قرآن جو سبق ملندو، ان دامن مان رب کي راضي ڪرڻ وارو رستو ملندو. سبحان الله بيشڪ. ٿڪجي پيا آهيو؟ نه. ٿڪيلن واري سبحان الله نه چئو، عاشقن واري سبحان الله چئو. هٿ مٿي ڪري سبحان الله چئو. منهنجا مولا جيڪو دل واري رڙ ڪري سبحان الله چوي ان کي هن مهيني ۾ مديني جو ديدار نصيب فرمايا. الحمدلله جيلاني بادشاهه ته مديني ۾ ويٺا آهن. جيلاني بادشاهه اچون پيا رستي ۾ سائين جن جو ديدار ٿيو جنت البقيع جي حاضري ڀري وري ڪريمن جي دربار ۾ آيا. مدينو مدينو آ. سبحان الله ته چئو نه. عاشق چون جي مدينو نه ڏٺو نه ڪجهه به نه ڏٺو. تڏهن ته عاشق فرمايو سبحان الله چئو ته مان شعر عرض ڪيان. مديني جي موضوع تي شعر ياد اچي ويو آ ته ٻڌايان. توهان جي به دل چوي ٿي. سبحان الله مان ته نٿو لڳي توهان جي دل ٿي چوي. جنهن جي دل چوي ٿي اهو هٿ مٿي ڪري ڀيڄ دستگير جو نالو. هاڻي اهو شعر آ جيڪو منهنجا مرشد ٻڌندا به ها روئندا به ها محبوبن قبول فرمايو. اهڙي خوشبو نه ڏٺي آ مون جهڙي هر باغ جي هٻڪار مديني ۾ آ جون جولاء جي موسم ۾. ٿڏ کائي وٺي ٿڌڪار مديني ۾ آ جون جولاء جي موسم ۾ ٿڏ کائي وٺي ٿڌڪار مديني ۾ آ هيڪر وڃي پوء چوندين اڃا جيڪر سالون سال وڃان او سڏڪي سڪي. سنڌ ۾ نه ٽڪي چوندي ته وري رب واڳ ڇڪي دل جهڄڻ کان ئي نه ٿي جهلجي اهڙي ڪانور جي جهلڪار مديني ۾ آ چئو جون جولاء جي موسم ۾. ٿڌ کائي وٺي ٿڌڪار مديني ۾ آ هتي غم جو دم گذري ٿو وطن اهو ڪڏهن وسري نه ٿو وطن اهو ڪڏهن وسري نه ٿو او جڏهن ياد پيون. يار عشق واري سبحان الله اڃا ڪا ٻي آ. سبحان الله. دل واري رڙ ڪري سبحان الله جو. سبحان الله. او جڏهن ياد پيون تڏهن روئي چيون موٽي ملڪ پنهنجي سر قيد ڪيون سائين موٽي ملڪ پنهنجي سر قيد ڪيون هي بدن ڳوٺ ۾ آ باقي سدائين ساهت صدبار مديني ۾ آ جون جولاء جي موسم ۾. ٿڌ کائي وٺي ٿڌڪار مديني ۾ آ. ڏاڍا رڙ ڪري سبحان الله چئو. هي شعر اسان جا بابا سائين ٻڌندا به ها روئندا به ها جيڪو محبوبن قبول فرمايو. شل پر وانگي پل پل ويندس هاڻي به يار جي حاضري ڏيندس او هاڻي جو وڃان اصلي نه اچان محبوب گهري مرايان بچان ير محبوب گهري مرايان بچان هي حبيبن جي حڪم سان ويو هي گنهگار دفعا چار مديني ۾ آ چئو جون جولاء جي موسم ۾ ٿڌ کائي وٺ ٿڌڪار مديني ۾ آ. سبحان الله چئو ته اڳتي به شعر عرض ڪيان. هاڻي شعر جيترو سچو هجي وڻي ته اوتري سبحان الله عاشق ڇا ٿو چوي هتي ڏاڍا ٽرڙ ڪري سبحان الله چئو هتي لب لالچ هتي لئي ٻي آ ير شهر مدينو شيء ڪا ٻي آ سبحان الله شهر مدينو شيء ڪا ٻي آ نه فراق فڪر نه دنيا جو ذڪر خود روح روئي چوندي نه نڪر ڇو جو رب پاڪ جي رحمت ۽ وڏ ڦڙي مينهن جو وسڪار مديني ۾ آ جون جولاء جي موسم ۾ ٿڌ کائي وٺ. ٿڌڪار مديني ۾ آ. جي دم آيان جيترو جيئرو مان مهيسر ڀڃندس ڀيرو او غلام نبي. منهنجا مولا. مولا جيڪو دل واري رڙ ڪري سبحان الله چوي ان کي به نبي جي در جي غلامي نصيب فرماجان، ان کي به مصطفيٰ جي گنبذ خضرا جو ديدار نصيب فرماجان. او غلام نبي ڪيئن ماٺ ڪبي فرياد ٻڌڻ واري کي ڏبي پنڌ ميهڙ به پري ڪونهي وڃي پهتي تنهنجي پڪار مديني ۾ آ جون جولاء جي موسم ۾ ٿڌ کائي وٺي ٿڌڪار مديني ۾ آ. ڏاڍي رڙ ڪري سبحان الله چئو. او منهنجي محبوب رسول الله جا پروانو، هي مهينو منهنجي مصطفيٰ جي جليل قدر صحابي حضرت صديق اڪبر جو مهينو آهي. هن مهيني جي نسبت منهنجي مصطفيٰ جي اول خليفي، مصطفيٰ جي جانشين پهريون جيڪو صديق اڪبر بڻيو، هي ان صديق اڪبر جي مهيني، هن مهيني کي نسبت صديق اڪبر سان آهي، اهو صديق اڪبر. هاء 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 سبحان الله. قربان جنهن منهنجي دلبر نبي تي پهريون پهريون ڪلمو پڙهيو ان جو نالو صديق اڪبر آهي. اهو صديق اڪبر. جنهن جي لاء منهنجي دلبر نبي فرمايو، توجه آهي؟ الائي بک لڳي اٿم ڇا جو آواز واري نبي فرمايو ته جيترو مان مصطفيٰ کي صديق اڪبر جي مال مان منهنجي دين کي فائدو پهتو، اهڙو ڪنهن به صحابيء جي مال مان ايترو مان مصطفيٰ جي دين کي فائدو نه پهتو جيترو صديق اڪبر جي مال سان فائدو پهتو. اهو صديق اڪبر آ. پوء جنهن کي محبوب رسول الله پاڻ پنهنجو جانشين بنايو. محبوب رسول الله جي طبيعت مبارڪ ناساز ٿي پئي. محبوبن فرمايو صديق اڪبر وڃ مان مصطفيٰ جي مصلي تي به وڃ اڄ نماز پڙهاء. متان ائين منهنجي وڃڻ کان پوء مت ڪو چوي ته صديق اڪبر پنهنجي مرضيء سان مصلي تي بيٺو. مان مصطفيٰ ٿو فرمايان صديق اڪبر! ته حضرت اما عائشه صديقه عرض ڪيو يا رسول الله! صديق اڪبر! اوهان جي مصلي تي مت نه بيهي سگهن ڇو جو توهان سان پيار آ. اوهان جي مصلي تي فاروق اعظم کي حڪم ڪيو وڃي مغفر لا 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 ٽي دفعا فرمايو نه نه منهنجي مصلي تي بيهي ته صديق اڪبر بيهي ته ڪائنات ۾ قيامت تائين مثال بنجي وڃي ته خلافت صديق اڪبر پنهنجي مرضيء سان نه ورتي، مصطفيٰ جو جانشين بڻيو آ ته مصطفيٰ جي مرضي سان بنيو آهي. نعري تڪبير، نعري رسالت، نعري تحقيق، نعري حيدري، گلي گلي نگر نگر، ابوبڪر ابو. گلي گلي نگر نگر. ٻاڏيارڻ ڪري سبحان الله چئو. اڃا اڃا پوين ۾ ڪجهه ٿڌائي ٿي نظر اچي. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو. دستگير. پنهنجي هٿن کي ٿورو تڪليف ڏيو. اهي هٿ مصطفيٰ جي عشق ۾ کڄندا ته اهي هٿ ڪنهن جي آڏو محتاج نه ٿيندا. منهنجا مولا جيڪو دل واري راڙ ڪري دستگير جو نعرو ٻڌائي هٿ مٿي کڻي ان هٿ کي ڪنهن جو محتاج نه ڪجان. جنهن زبان مان آواز نڪري ان آواز ۾ ڪا بيماري نه ڏجان. زبان ۾ بيمار هٿ مٿي کڻي ڀيڄ دستگير. بڻ يار نبي دي ياران دا بڻ يار. عقل هوئي ته چل مديني ڏيکي جوڙ مزاران دا. بڻ يار نبي دي ياران دا بڻ يار نبي دي ياران دا. تاڙيان رڙ ڪري سبحان الله چئو. منهنجي محبوب رسول الله جا پروانا. جڏهن به منهنجي محبوب ڪو مثال ڏنو، ڪو مانجي صحابين جو شان فرمايو ته محبوب شروعات صديق اڪبر کان ڪندا. ڪي پڇا ڪئي دلبر نبي اوهان کي پياري ۾ پيارو ڪهڙو صحابي آ؟ پاڻ فرمايو صديق اڪبر. محبوب ان کان بعد ۾ پاڻ فرمايو فاروق اعظم، محبوب عثمان غني، پاڻ فرمايو عرض ڪيو محبوب ٽئين نمبر تي پاڻ فرمايو عثمان غني. واھ دلبر نبي توهان جي شان تان قربان وڃان منهنجي محبوب رسول الله جا پروانا دلبر نبي جا ديوانا حضرت صديق اڪبر کي پهريون نمبر دلبر نبي عطا فرمايو، پاڻ فرمايو ٻئي نمبر تي منهنجو پيارو فاروق اعظم، ٽيون عثمان غني، چوٿون جيڪو خليفو منهنجي دلبر نبي کي عرض ڪيو يا رسول الله حضرت مولا علي جي لاء ڇا ٿا فرمايو؟ پاڻ فرمايو اهو علي شان وارو آ جو رب ڪريم ان کي آل بيت ۾ شامل فرمايو آهي. سبحان الله. هديء منهنجي دلبر نبي فرمايو، قيامت جي ڏهاڙي منهنجي حوض ڪوثر مان چار چشما پاڻيء جا نڪرندا، هڪڙي چشمي تي صديق اڪبر، پهرين چشمي تي، ٻئي تي فاروق اعظم، ٽئين تي عثمان غني، چوٿين تي مولا علي. منهنجي دلبر نبي فرمايو، صديق اڪبر جو دشمن آ، عثمان حضرت فاروق اعظم پاڻي نه پياريندو، فاروق اعظم جو دشمن آ، عثمان غني پاڻي نه پياريندو، عثمان غني جو دشمن آ، مولا علي پاڻي نه پياريندو، مولا علي جو دشمن آ، ٽئي يار پاڻي نه پياريندا، ٽن يارن جو دشمن آ، مولا علي پاڻي نه پياريندو، حوض ڪوثر جا چشما الله تعالي نبين جي سردار جي صحابين جي غلامن جي لاء رکيا آهن ۽ اهل بيتن جي نوڪرن جي لاء رکيا آهن. جنهن جي دل ۾ صحابين جو پيار نه آهي اهو ڪڏهن به ان کي حوض ڪوثر جو پاڻي نه ٿو ملي سگهي. اهو اهل بيتن جو دشمن آهي ڪڏهن به ان کي پاڻي نه ٿو ملي سگهي. سنيو پنهنجي قسمت تي ناز ڪيو. ٿڪيل واري ٿڪيلن واري سبحان الله نه وارائيو. اهڙو عقيدو آ. صديق اڪبر جو چشمو به سنن جي لا، فاروق اعظم جو چشمو به سنن جي لا، فاروق اعظم جو چشمو به سنن جي لا، مولا علي جو چشمو به سنن جي لا. واه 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 سبحان الله. کي مٿي ڪري ڀيڄ دستگير جو نالو. سبحان الله سبحان الله گلي گلي نگر نگر گلي گلي نگر نگر. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو چئو. محبوب رسول الله جا پروانا. حضرت صديق اڪبر منهنجا محبوب رسول الله طبيعت مبارڪ تمام ناساز آ. نماز جو ٽائيم ٿئي ته صديق اڪبر کي حڪم ٿئي. صديق اڪبر منهنجي هوندي ئي منهنجي مصلي تي تون ويهه. ڏاڍا ته سبحان الله چئو نه. سبحان الله. مصلي تي ان کي بيهاربو آ. جيڪو سڀن مان علم ۾ مٿي هجي. مصلي تي ان کي بيهاربو آ. جيڪو علم ۾ مٿي هجي ۽ سڀ علم وارا ٻئي ٽئي برابر هجن. ڏاڍا ته چئو نه. پوء ان ۾ عمر ۾ جيڪو وڏو هجي عمر به برابر آ ته مصلي تي ان کي بيهاربيو جيڪو انهن مان اڳ ۾ هجرت ڪئي هجي. هاء هاء واه واه. ڏاڍا ڪرڻ ڪري سبحان الله چئو نه. او دست محبوب رسول الله جا پروانو، هي نبين جي سردار جو مصلو آ، نبين جي امام جو مصلو آ. ان امامت جي لا به علم کپي، ان امامت جي لا به شان کپي، ان امامت جي لا به جرئت کپي، ان امامت جي لا به معنيٰ مصطفيٰ جنهن کي پاڻ پنهنجي مصلي تي بيهاري، اهو علم ۾ به اعليٰ، اهو شان ۾ به اعليٰ، اهو عمر ۾ به اعليٰ، اهو هجرت ۾ به اعليٰ. واه واه نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري نعره پير هٿ وئي مٿي ڀيڄ دستگير. پڙهيو منهنجا مولا جيڪو ڳالهائي هٿ مٿي ڪري ان جي هٿ کي به سلامت ان جي زبان کي به سلامت ان کي ڪنهن جو محتاج نه ڪجان مصطفيٰ تي پهرين ڪلمي پڙهڻ وارو اڃا ڇو نه ٿا ڳالهايو محبوب جا پروانو اڃا عشق واري راڻ محبوب تي پهريون ڪلمي پڙهڻ وارو غار ثور ۾ رهڻ وارو مڪي شريف ۾ گڏ رهڻ وارو مديني جي هجرت ۾ گڏ هلڻ وارو هٿ مٿي کڻي چئو صديق اڪبر مديني ۾ گڏ رهڻ وارو جنگ تبوڪ ۾ گڏ وڃڻ وارو جنگ تبوڪ ۾ گڏ وڃڻ وارو جنگ بدر ۾ گڏ وڃڻ وارو جنگ احد ۾ گڏ وڃڻ وارو گنبذ خضرا ۾ گڏ رهڻ وارو صديق اڪبر را نه مصطفيٰ صديق اڪبر کان جدا آهي نه صديق اڪبر مصطفيٰ کان جدا آهي. جيڪو نبين جي سردار جو جانشين پهريون بڻجي. واه منهنجا مرشد حق. غار ۾ صديق اڪبر پهريون ويو، غار جي صفائي ٿي، پوء محبوب ويا. معنيٰ صديق اڪبر هو. مان مثال ڏيندو آهيان جيڪڏهن اڄوڪو ٽيم جيئن هلي ٿو، ڪنهن ويران جڳهه تي ويران ڪمري ۾ جيڪو ٻه ٽي سال بند هجي، مرشد ۽ مريد گڏ هوندو ته مريد پوئتي ٿيندو، مرشد تون اڳتي ٿي. ويران جڳهه آ، جنات آ. جنات آ ته مرشد اڳتي. فائدو آ ته مريد اڳتي. سبحان الله. ڀلي وٺجي ته مرشد وٺجي. ڏاڍا ٿا چئو. سبحان الله. پر جيڪي غار ثور سوين سال غير آباد هئي ان کي آباد ڪرڻ وارو نبين جو امام ٿو اچي. غار ثور تي پهريون ته ڪوئي وڃڻ جي لاء تيار نه هو. ٽي ڪلاڪ پنڌ ڪير ڪري؟ غار ثور آ. توجه آهي؟ توجه آهي؟ غار ثور هيڏي توجه ڪيو. غار ثور ويران هئي. ڪوئي وڃڻ جي لاء تيار نه هو. اهو لفظ ياد ڪجا ته ويران ڪي وڃڻ جي لاء تيار محبوب ويا پوء ان موضوع تي مان ان لفظن تي موٽي ٿو اچان پر صديق اڪبر اڳ ۾ ويو سڄي صفائي ڪيائين پوء عرض ڪيائين مئو هلي اچو چادر ڦاڙي سڀ سوراخ بند ڪيائين محبوب اچو کڙي رکيائين، هڪڙو سوراخ بچيو، محبوب هنج ۾ آرامي ٿيا. من هي اهو مريد آ صديق اڪبر مصطفيٰ جو ويران جڳهه آ. صديق اڪبر چيو جيڪڏهن ڪا تڪليف واري شيء آ ته پهريون مون کي تڪليف ڏي، منهنجي نبي کي تڪليف نه اچي. ڏاڍا ٿا چئو. معنيٰ صديق اڪبر ويو ته صفائي ٿي پوء دلبر نبي. اڙي جنهن دل ۾ نبي جي محبت آڻڻ چاهيو ٿا ته ان دل جي صفائي جي لاء صديق اڪبر جي محبت ضروري آ. صديق اڪبر جي محبت ايندي ان دل جي صفائي ٿيندي پوء دلبر نبي جي محبت ايندي. نعرہ تڪبير. ڏاڍا تڙ ڪري سبحان الله چئو نه. صديق اڪبر منهنجو مصطفيٰ، هاڻي اها ويران سون سالن کان مصطفيٰ قدم رکيو. سبحان الله. اڄ تائين جبلن تي به آباد. معنيٰ نبي جي قدم جي اها برڪت آ، چاهي جبل جي چوٽي هجي. دل واري رڙ ڪري سبحان الله نٿو چوي. منهنجا مولا جيڪو دل واري دل واري رڙ ڪري سبحان الله چوي ان کي هن مهيني ۾ مديني جو ديدار نصيب فرمائي. چاهي برپٽ بيان هجي مصطفيٰ جا قدم لڳن جبل جي چوٽيء تي مصطفيٰ اچي غار ثور هزارين فٽ مٿي مصطفيٰ جي قدمن سان غار ثور آباد مصطفيٰ جبل نور تي اچي جبل نور پيارا دوستو آباد مصطفيٰ يثرب ۾ اچي بيمارن جي گهر ۾ اچي ته ڪائنات ۾ شفاعت وارو در مدينو شريف بنجي.